بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ہفتے دی ݙینہوار ہے، 27 تاریخ رجب المرجب دی، 17 تاریخ جنوری دی، 6 تاریخ ہے ماہمہ دی۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پئے وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اڄ دی ویڈیو دے وچ ہک انفارمیشن ہے تہاݙے واسطے، یعنی معلومات دی ڳالھ ہے۔ ٻی ڳالھ ہے جیڑھی او شادیاں دے متعلق ہے۔ ایویں سمجھ گھنو میری گزارش ہے، ایں ڳالھ کوں ضرور کن ݙے کریں سݨاہے، فائدہ تھیسی تہاݙا۔ اوں کنے پہلے میں ہک حیرت انگیز ڳالھ تہاݙے نال شیئر کراں، چینل وکھری ڳالھ دے حوالے دے نال۔ اگر جیڑھے جیڑھے بھرا یوٹیوب دے اتے کم کریندے پیو، میکوں ہک ای میل آئی ہے یوٹیوب دی طرفوں کہ تہاݙی فلاں جیڑھی ویڈیو ہے، اے اساݙے کمیونٹی سٹینڈرڈ دے خلاف ہے، لہذا اساں اینکوں ریموو کریندے پیوں۔ تساں اگر اپیل کرݨ چاہندے ہو تاں آ ونڄو، اپیل کرو۔ لیکن میں اپیل دا حق ہوندے ہوئے او ویڈیو کوں فوراً کنے پہلے ریموو کیتے۔ وجہ کیا ہئی؟ اوندے وچ میں ہک تصویراں ایسیاں استعمال کیتیاں، جیڑھیاں میں ݙیکھ کے ہݨ آہدا ٻیٹھاں کہ واقعی اے نہ ہن استعمال کرݨیاں۔ جیڑھے بھرا سوشل میڈیا اتے، خاص کر یوٹیوب دے اتے کم کریندے پیو، یوٹیوب دی پالیسی بڑی سخت ہے۔ میوزک ہووے، کہیں قسم دی تصویر ہووے یا کہیں قسم دی ویڈیو ہووے، اینکوں استعمال کریندے ویلے بڑی احتیاط کیتی کرو۔ ہݨ میں تہاکوں نمونے دے طور تے ہک ڳالھ ݙساں کہ تساں ویڈیو بݨائی ہے چار یا پنج بندے دے ٻیٹھے ہوئے دی، انہاں دے وچوں کوئی آدمی اگر سگریٹ پیندا ٻیٹھے، تاں تہاکوں اتے لکھ کے لاوݨا پوسی ہیں دوران، جیڑھے ویلے او سگریٹ والا بندہ نظر آوے کہ تماخوں نوشی صحت واسطے مضر ہے۔ نہ لیسو، کمیونٹی سٹینڈرڈ دی خلاف ورزی ہے۔ جیڑھے ویلے نوٹ کر گھدو نے، تہاکوں جیڑھا سٹرائیک پا ݙیسن۔ اچھا، مزے دی ڳالھ ٻی ݙساں کہ اے ویڈیو میری 3 سال پہلے دی لڳی ہوئی ہے۔ 3 سال، 3 سال دے بعد اڄ یوٹیوب جو ݙٹھے ہیں ڳالھ کوں، انہیں آکھیا، کاکا، ایں ویڈیو کوں ہٹا، اور میں اونکوں ہٹا ݙتم۔ خیال کیتی کرو، احتیاط کیتا کرو۔ اگر ایہو جہاں کمیونٹی سٹینڈرڈ دے خلاف ورزیاں مسلسل تساں کنوں تھیندیاں رہ ڳیاں تاں یوٹیوب چینل تہاݙا یوٹیوب اݙا ہی ݙیسی اپݨے ڈیٹے دے وچوں۔ ولا ارمان تھیندے، بندہ محنت کیتی، اتنا میں کہ اے ڳالھ تہاکوں ݙس ݙیواں۔ انفارمیشن اے ہے کہ واٹس ایپ اڄ کل بڑے ہیک تھیندے پن۔ کل میں قومی اسمبلی دے وچ خاتون ممبر قومی اسمبلی تقریر سݨدا پیام، او شودی رڑدی کھڑی ہے کہ میݙا واٹس ایپ ہی ہیک کر گھدن ہے۔ اور ٻہوں ساریاں شکایتاں آندیاں پن کہ واٹس ایپ جیڑھے ہن نا، او ہیک تھیندے پن۔ تہاݙے نمبر دے اتے تہاݙا واٹس ایپ چلائی ٻئے ودن۔ اگر او فرض کرو کہیں کرمنل ایکٹیویٹی اچ او یوز چا کریندن، تاں نہ تاں تہاݙا ہوسی اڳوں۔ ٻدھیسن تاں پرلے تہاکوں آن۔ اڄ دے دور دے وچ اتنی سادے بݨ تے نہ رہو بالکل۔ ہک ݙو چیزاں ہن جنہاں دے اتے عمل کرو۔ اگر تہاݙے جیڑھے نمبر دے اتے واٹس ایپ بݨیا ہویا ہے، اتھاں کوئی او ٹی پی دے ٹائپ they message آوݨ پئے ونڄن یا کوئی لنک ݙتی کھڑی ہووے، اونکوں نہیں کھولݨا۔ تہاݙے واٹس ایپ دے اتے کوئی میسج آندے کہیں ہی دے طرفوں تے کوئی لنک ݙتا ڳیا ہووے، اونکوں سوچ سمجھ کر کلک کریسو۔ یا تساں ایݙو کلک اونکوں کریندے پیو یا انہاں دے کنٹرول دے وچ لڳا ویسی، ولا کھپسو ودے کہ کیا تھی ڳئے۔ ٻی ڳالھ اے ہے کہ مختلف اے تحفے تحائف والیاں سکیماں ݙسیندن، اوہی لنکاں ہوندن بیسیکلی ایہو کجھ ہیک کرݨ دیاں۔ یا اڄ کل آیا پئے کہ تہاݙا چالان تھی ڳئے ہن، اتنی چالان دے پیسے تھئے کھڑن، اینکوں بھرو، ولا لنک ݙتی کھڑی، اینکوں کلک کرو، تساں اپݨے چالان دے اتے پہنچ ویسو۔ اے سارا فراڈ ہے، اے سارا چکر ہے واٹس ایپ کوں ہیک کرݨ دا۔ احتیاط کریسو، ولا کہیں رولے رپھاڑے پھس ڳئے ہو تاں کھپسو ٻیٹھے۔ ہݨ میں ڄلدا ہوں ڳالھ دے پاسے، میری گزارش ہے تساں سارے لوکیں کوں، شادیاں دا موسم ہے، شادیاں تھیندیاں پن، اللہ ہر کہیں کوں خوشیاں نصیب کراوے۔ اڄ میں اپݨے وسیب دے وچ ہک شادی دے اتے ڳیا، اتھاں میں ہک منظر ݙٹھے، میکوں خیال ہے کہ میں اڄ بھراویں کوں اے ڳالھ کراں چا۔ منظر اے ہا کہ ہک غریب ٻال آیا ودا ہا، او کوئی بچی کھچی روٹی یا سالن جیڑھا ہے نا، او چاوݨ چاہندا ہا یا اتھیں ٻہہ کے کھاوݨ چاہندا ہا۔ اونکوں شادی والے اتنی زور دا دھپڑ مارے، اونکوں ٻانہوں پکڑ کے چھکے سی، چھک کے ولا اونکوں اتنی زور دا تھپڑ مارے سی کہ ٻال 8، 10 قدم جیڑھا ہے او ݙوڑا تھی کرہیں تے کنڈ دے اتے ہتھ رکھی کرہیں تے ٹردا ڳئے، یعنی اونکوں شدید چوٹ لڳ پئی ہے۔ میں ݙٹھے میں انہیں شادیاں دے اتے تساں منیج کریندو، خاص طور دے اتے کہ گودے آوݨے، کہیں وݙے آوݨے، کہیں چنڳے چوکھے آوݨے۔ اوندے واسطے جیڑھا ہے نا، اے مائنڈ رکھی کھڑے ہوندو کہ ہک فلانا گودا جو اوسی، اوندے نال پنج، ست یا 10 بندے ٻئے ہی اوسن۔ انہیں دی روٹی پاݨی بݨویندو، انہیں کیتے بوتل ہی گھن رکھدو، انہیں کیتے سارا کجھ کیتی پئے ہوندو۔ اچھا، بعض آدمی تاں ایسے ایسے آون جنہاں نال 40 40 بندے رلیا ودا ہوندے۔ اتھاں اساں خوش تھئے کھڑے ہوندوں، ہتھوں اینکوں اپݨا فخر سمجھیندوں کہ فلانا گودا جو ہے مخلوق کوں گھدی ہے، ساݙی شادی تے رش بݨ ڳئے، منہ مہا بݨ ڳئے، زبردست تھی ڳئے۔ اتھاں اساں کوں کوئی تکلیف کائنی تھیندی۔ اچھا، کوئی عام آدمی وی شادی دے اتے کانڈھے آلا آندا پئے، او ہک ݙو بندہ اضافی گھدی آندے تاں اتھاں ہی اساں کوں بخار کائنی آندا۔ بخار صرف اتھاں ہی آندے جیڑھے شودے غریب آئے ودے ہوندن۔ ولا اے گودے جیڑھے وݙے چوکھے چنڳے ہن، انہیں کوں کہیں کوں سئیں چاول پرہیز ہے۔ میں سئیں گھیو جیڑھا ہے غیر معیاری ہوندے، اے میں نہیں کھاندا رہندا۔ میں سئیں دیگ دا سالن نمی کھاندا۔ روٹی ݙیکھاں یار، اے ستھری ہے، کھاوݨ جئی ہے۔ میں اس قسم دیاں ڳالھیں او کریندے ٻیٹھے ہوندن۔ اچھا، جیڑھا بندہ بچت کہیں دی کھاوݨ کوں تیار ہے، تساں اے سوچو کہ اونکوں ضرورت ہے کھانا کھاوݨ دی۔ ذہن دے وچ کݙاہیں رکھیے وے کہ شادی جو کریندے پیوں، غریب غربا، ایہو جہیں ایکسٹرا بندے 50 ذہن دے وچ چا رکھو، اندے ہی او تلا ہوسن۔ 50 بندے چا رکھو، انہیں کوں عزت احترام نال کہیں جاہ دے اتے ٻلہا کریں، پیٹ بھر کریں، کھانا کھواؤ۔ ݙیو نہ، میں ایں چیز دے حق اچ کائنمی۔ بعض اوقات بندے کٹھا کریندے ودن، کلیکٹ کریندے ودن، گھر چا ویسوں، انہیں کوں سنبھالو، نہ آوݨ ݙیو، تہاݙے مہمانیں کوں بے چس نہ کرن، انہیں کوں سیپریٹ ہک جاہ دے اتے ٻلہاؤ، انہیں کوں عزت نال، احترام نال کھانا ݙیو، انہیں کوں آکھو بابا پیٹ بھر کے کھاؤ، رڄ کرو۔ اوندے بعد جیڑھا ہے انہیں کوں چھٹی ݙے چھوڑو، تاکہ او تہاݙے مہمانیں کوں ڈسٹرب نہ کرن، اندر آوݨ دی کوشش ہی نہ کرن، ٻی کہیں قسم دی بدمزگی وی نہ تھیوے۔ یار، خاص کر میں اپیل جیڑھی کرݨی ہے، او اے ہے، تشدد نہ کیتا کرو انہیں شودیں اتے، انہیں دی توہین نہ کیتی کرو، انہیں کوں گھیل کریں، چاٹاں مار ݙیندو، انہیں کوں ماء بھیݨ دے مندے کڈھی پوندو، نہ کیتا کرو ایویں۔ یقین کرو، اگر تہاݙے اوں شادی دے اتے 50 بندہ آیا کھڑے اس قسم دا جیڑھا کھانا کھاوݨ چاہندے، کھانے دا متمنی ہے، اوندے وچوں ہک تے حقدار ہوسی۔ ہک منٹ واسطے سوچو، اگر ہوں جائز حقدار کوں، بکھے آدمی کوں، مستحق کوں تساں تھپڑ مار ݙتا تاں او اللہ دے حضور کیا دھاں ݙیسی تہاݙے متعلق؟ اللہ معاف کرے، تہاݙے خوشیاں کوں نظر لڳ سڳدی ہے۔ اپݨی خوشی دا صدقہ سمجھ کریں جے لوگیں دی خدمت کر چھوڑی کرو، کجھ نہیں تھیندا۔ اپݨی سوچ کوں بدلو، اپݨے آپ کوں جیڑھا ہے نا باشعور ثابت کرو۔ ایندے کنوں میکوں اے محسوس تھیندے کہ بکھے او کائنی، بکھا او ہے جیڑھا انہاں کوں تھپڑ مریندا پئے، جیڑھا انہاں دی توہین کریندا پئے۔ اللہ پاک اساکوں سمجھݨ دی توفیق ݙیوے، اساکوں غریبیں دا احساس کرݨ دی توفیق ݙیوے۔ تساں سارے ہسدے وسدے رہو، اپݨا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں وی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کہیں دی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔